محرم الحرام جي حوالي سان ڳوٺ الله بچايو کوسو ۾ مجلس عزا منعقد ڪئي وئي. الله بچايو کوسو ۾ امام بارگاهه جي متولي محمد حسن کوسو جي اهتمام هيٺ مجلس عزا عقيدت ۽ احترام سان منعقد ڪئي وئي. مجلس کي خطاب ڪندي سائين سيد شاهجهان شاهه ڪاظمي آف ڏيئي شهر ۽ محمد خان ڇلگري آف تلهار شهر حضرت امام حسين عليه السلام ۽ ڪربلا جي شهيدن جي عظيم قربانين تي روشني وڌي. مجلس عزا ۾ وڏي انگ ۾ عزادارن شرڪت ڪئي ۽ عزاداري ذريعي حضرت امام حسين عليه السلام ۽ اهل بيت اطهار سان پنهنجي عقيدت جو اظهار ڪيو. ان موقعي تي عزادارن لاء لنگر عام جو پڻ اهتمام ڪيو ويو، جنهن مان سوين عقيدتمندن فيض حاصل ڪيو. تقريب پرامن ۽ روحاني ماحول ۾ پڄاڻي تي پهتي. رپورٽ ڪري آهي Amir Bakhsh Khoso, social media centre Sindh. ائين خالي ڪوٺي هجي ها جنهن ۾ دال ۽ بصر رکيل هجي ها. اڄ فخر ٿو ڪرين ته مان حج تي ٿو وڃان. حج ڪٿي ڪرڻ ٿو وڃين علي جا انڪاري. هئڻ جي لاء جسم جو پاڪ هجڻ ضروري آ، علي علي ڪرڻ جي لاء روح جو پاڪ هجڻ انتهائي يا روح جو پاڪ هجڻ ضروري آ، نبي فرمائي ٿو علي قرآن سان گڏ آ، قرآن علي سان گڏ آ، جيڪو قرآن ۾ شڪ ڪري اهو به لعنتي، جيڪو علي ۾ شڪ ڪري. سلامت اوهان تي. هٿ بلند ڪري حيدر. ان الله وملائڪته يصلون علي النبي بتحقيق الله ۽ ان جا ملائڪ صلوات پڙهن ٿا نبي تي. اڇا ايستائين ترجمو سڀ متفق مسلمان. اڳيان آيت کي ترجمو لڪايو.